السلام علیکم، welcome to my channel. دوستو، میں آپ لوگوں کو نیو ٹرک سکھا رہی ہوں۔ یہ پڑیوال کی نیو الٹ اسٹچ ہے۔ یہ نیو ڈیزائن آپ لوگوں کو کیسے لگے، کمنٹ میں ضرور بتائیں۔ ویڈیو کو لائک، کمنٹ، چینل کو ضرور سبسکرائب کریں۔ شکریہ۔